Santé. Je colle dessus. Je dis bye finalement. Hi Aman, un petit week-end. Ah, hasara ou la chouchla. Hi hi, blot marche toi. Qu'est-ce qu'il peut tenir? Je m'en dis. En tout cas, le moral est important. Il m'a dit que je suis important. Je n'ai pas aimé attendre les analyses. Justement, c'est bien sûr. Je n'ai pas aimé les analyses. حاجته بدون دركان هذاك علاش حاطين السيرياليز تاعهم تاع الكريف. تعرف اللي ثقافه التبرع بالاعضاء في تونس ماهيش موجوده، زينا متوخرين برشا. ولدك؟ والله البلاد مشات 150 مليون وعزيز يسلكها ويخرج منها. شنو هو؟ كل مشكله عندها حل. حاجتنا بيه باش ناخذوا قرار. قرار نتاع شنو اللي باش ياخذوه؟ علاش تحب تخرج عزيز من السبيطار؟ شنو تحب اكزاكتومون؟ جو فهم با ما قول نحب نعرف انا شنو هي الحكايه. ما يهمنيش انا نحب نلقى حل لولدي. خيرني خلوها. انتم ما زالت عندكم فرصه باش ترجعوا لحياتكم العاديه وتخليوا هذا الكل وراكم.